problem.
بعد نيفادا. نيفادا تحلق نيفادا ترجع ثاني. شوف سليمان وين يا اخي سليمان ده هذا توهنا بالكذب على كذب. انسان ذات فوري Thank you.
هذا صومالي هذا بس هذا صومالي يا فارا واحد
شاي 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 شاي
انا عايز لما اقول لكم الحاجه هي اوريكم يعني عندي Thank you.
Yeah.
फायदा तो चाहिए ना। हाँ दो एक रेल का पानी तीन रेल बसना चाहिए, मैं एक रेल बसता हूँ वो कर मत कर रहा बस। इसके भी हाँ, इसके हाँ भी। आओ भैया। Yeah.
Thank you.